Bismillahirrahmanirrahim. Birawita harake mutkuna nana harake engineer ako harake bhallo guda tertib tisunu nanke birawite kin oti langar jogo elo kisa harake nana zamidari na karim de dibar lashiye joge to dasa da nan ustada sarmasunun to dade una harake karime o dhamok paradade aur lashi jod karningati تو نن استاد عرفین کی بھائی دار نما کارم کی ارے ارا تمان دا باو پیری نما کارم سے تو داٹی دا سنم انت خانے رے داٹی کمی بسنے دا کارم بدا یلک کرے نو استاد پن نما محمد صالح جی ہو دا کارم نم کر ارا وقتان شروع کرنے گٹی ورے دا کارم ننا اصلا باو پیر کا دا کارم چلیں گے باو پیری جی ہو ایک پہ کاروبار اپ او اللہ نے کستے نے پہ ملک میرا تپ نا ملک بھی ہننا میرات ہننا کل گرا ہننا دن سب ہم حال والا کننا ہمیں وقتا چلے رہا پالر جوغا سک کمیرس خراسس ہر گراس داسو کل ہناری نا مشین گری چلی داسا رہے گا لشی نا لشی بھی ٹیکٹر تمن ہنرس دا بھی پھلا رہی نا دادی بھی تو دا سنم انت محسوس کری کہ بھاز دا کارم نما متکمس ایدا اللہ نو دا کارم بندہ دا کارم تو دا کارم دوں بفس مشین گری شروع بس مشین گری نہ وہ دس کاروبار دانا ڈھیلا مسینا دا سر دانا گزارا کینا گزارے او خاص کاروبار سب کارم نما نا خاص کاروبار اب دا سر لشی بھی نا یا نا ٹریکٹر کریں گے ٹی اللہ نے کستے نے اشکرا کارم وہ مفق ہم سے ٹریکٹر ازیا ٹی محالو انتن جوڑ کر رہے گا محالو میرا مسترا بندہ روغدار جوڑا رہا اللہ نے کستے نے زو ماتے جوڑا رہا داس اوفتا پدنا ننا کل ہنا رہیں گا داسا وہ کاروبار ہنا داسا نا لشی بھی ہنا دے پھلا رہے سرکار ہو نا چائنا پھلا داسا کشار تینا چائنا لشیوں کشانے کل گڑا کشانے لشی کشانے ٹیکٹرا بسو کل گڑا داسا کاروبار رہے گا ننا سو حال حوالا گو ہونو نا حالو گزارو مہنگائی زیادہ ہے داکا 4 سے 5 ہزار تیپا نت کین تھا تیپا نے سائیں پاس ہوتا چناتے تین یا بڑی بیماری خرچہ کین ہچو گڑا بڑی خدارے کا کرونا تمانے مغلو کرونا کا خلیق بفق بازار و بفق کس کاروبارا رہیں گا نو وہ حال حوالا کدر ننا دا چلیں گے استاد اراڑے خلق نما اراڑے کے خلق اراڑے لزوٹی ہے بابو لزو ہڑدی ہنن بر رہے لزو ہنن رہا کاٹی کا کھے باٹے برے نا سو بنا برے نا کاروبار کے نا بیکنا کانا اوراٹی ہمو بس خرچے تیرا کشے نا شام تو سو بنا برے اللہ نیتیس برے نا بری اندارے جاگا سا ٹروک جاگا سا راست ٹیمے پاس کی نا کانا استاد چناب نما خوانی رہا خوان پسا رسن تعلیم وساری نا چنانا خوان تعلیم خاص وقتا او بلا خرچے بھی نفس کے لیے کب پنا تھا اللہ اللہ انا وجہ وجہ خوانی پنا پن انا کار میں ایل کے ہر سے چلی دا مار کو ہت مارے نا دا مارے کنا گاڑی تول پھر سے اسکول آ کے تو استاد اسکول آتا پولیس پھر پہ کرونا ہے ہمپت یہ خوانی کو او یہ کائے کہ اسکول آتا کائے کہ پہ وہ بھی کائے دا کرونا ہے ہمپت پولیس نیاری پہ خوان پھرے جی او چونکا دا خوانی ماشاءاللہ انت کی خوان پھرے مالا نا مخلوق تو خوان افتوا کا دا زپانا خوان نوکری ملے تو نوکری چاہ ملے پکتا یہ خوان مچی انا کا مرے کی پار کی بات پینتا لکھے دا لشیدہ زیاں لکھے تیرا پینی کرا پنری عبدالرحیم خوای پارو دا کار میں کرے مرے کلارا شکر خوای پر 25-30 سال مرو کری اندا کارم تی لگا مارو کماشا کسو دا سنن تین شکر کارم کینا اندا ٹھپ ٹھائے خن سنا مہنگائی تمانے خوای ہر گڑاس خوای پر
چڑھا دی کو امرے نما روزگار مرے بس روزی بھلو افق بس ہم پھٹ گزارے تھی بس نا خالی پھٹنا نا خواہ پر نو کاروبار تین دس دو نا کنا جوڑا نو گڑا سی تیرا نہ کو جاگ نا بھی مچواڑا ہر گڑا سی نا تین خانے صفائی پر داسا انتن جوڑے رے بس داسا نا لشینا کارے میں لشینا سیزن امرین نا ہندا کاروبار کریں گے تھی لاہلا این تو ہے پر وہ لشی وہ بھی لشی ہونا لشی ہاں اور داخل لشی رنبی لشی ہندا اچھا انداز ہندا کاروبار داسا پیتا سے سیزن افق سیزن ہندا سی گندا ایرا گڑا نا امرین نا دا خواہ پر لشینا انگا رنبی نا نیتا بین کاروبار داسا سی کفا سی محالوں نے مخلوق انتن جوڑ کرے گا محلم نا شکر ہے وہ بھی ہندا دھندے کر رہا غریبی ہندا اسک تین دونوں آکھ خواہ پر بھلو کارم کر رہا یا تین ہندا ٹھپ ٹھاک کمیر ممیر مارف چلا کتوں روزی کری رہا داسا کمیر بند مسنا داسا ہندا لچی ہے ٹھپ ٹھا نا ہندا روزی ہندا دی تین داسا نہیں کاروبار چناتے نا خوان فری خوان سنا تو شکر ہے مدرسے ٹی خوانے پینو نا سکتے رکھ خواہ پر باقی پین گڑا دہنو خواہ پر کاروبار کرفتن تاوا مدرسہ اسکول آتے جو ہارا خوانانو ہم مفتی حف پس بڑا حیران کو پیسے پھرکین غریبا بندہ پھرنا نا گزارا کپک خواہ پر سناتے کہ خواہ فیس خواہ پر دے چاہ اخص روپی ہاں تا سو ہنو نتو اب نانا دانگا پھر گزارا مفق نہیں پاو او ہائی گڑا سے خانے سے تین مہنگائی مسئلہ مہنگائی نا ذریعہ در داخل مسئلہ ہنان دانا پندیری الله بشوا اللہ بش اللہ بش جان دا نم انت دا کارم کرنے ٹیرو باف پیری یا نم کارم کرنے دا کارم تو دا سخ بعض کمزور مسنے نمانت خیال ہے او انا غریب انا نا هنور انا باو پیر کا کنیگٹی ہون تو جی اخص روزگار دا کینا جی جمون کاروبار دین خبر حالت آتا کاروبار ڈیم موفق ہو شکر اللہ اللہ ہم ٹیم پاس انتن کینا جوڑ کے رے داسا اللہ لشی بشی کا ترمت تھپر ما فرمو نشانے درا لشی جوڑ کرنس لشی دادو لا لشی مشی جو اللہ بیمون دا سننی دا گڑاز بابا تاری پنتی پارا دادی انت پارا اور سندان پارا سندان پارا ہاو اودی انت پارا دائی کا دادی ہتھوڑے ایر کو انت سے میک سندان ہے میک سندانے ہو اور دادی انت پارا دھموک پارا دامن پارا دھموک ہاو دھموک دھموک براویٹی ننتو دھموک پارا تا دھموک دھموک ہاں ہاو تو ننا دا ناز بابا کا ہننا دو دائی دے دیر تیر لشی مشی دادیر لشی تنن کی دائی دے لشی مشی خرینا ہاں اور ایک یہ دی انت پارس میک سندان میک سندان امرین چار تین سر ہاں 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 اب دا انتس جوڑ سکنا جانی داما رمبینا دست سی اچھا دا مچ نشانے تا دس انت کرستا وہ جوڑیں گے ڈیڑھ سر ہاں جوڑو تیار ہو رمبی ٹی شاہ اور رمبی ڈشا ہو اچھا ماشاءاللہ انو لشی نا دستانا ہماری لشی دست باہر ڈلے اچھا وہ باڑ ڈلے تیار ہے